کشتی دے شوقین حضرات، میݙے طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تے میݙے طرفوں عید مبارک سارے بھراواں کوں، دوستیں کوں۔ میں سئیں اڄ دی ویڈیو بݨیندا پیاں ظفر فوجی دی خاطر۔ ظفر فوجی جھنگ توں انہیں ہک ویڈیو بݨائی ہے بھئی گلو بٹ the بیانہ میں کرݨا چاہنا، کوئی پاکستان دا جوان لڑݨا چاہوے، عاصم موچی تھی ڳیا، طیب جھنگ والا تھی ڳیا، یا گلو، شاہد پچار تھی ڳیا، طیب اعوان، بھئی جتنے وی ہن پاکستان دے پہلوان، میں کہیں نال تساں آہدے بیانہ نہیں گھندا، میں بیانہ کرواوݨا چاہنا۔ تاں فوجی صاحب، سب توں پہلے میݙے طرفوں السلام علیکم۔ فوجی صاحب، میں بیانہ کرݨا چاہنا عاصم موچی دا تہاݙے نال، گلو دے طرفوں، ایہو ہے عاصم موچی دے طرفوں گلو دا۔ تساں میݙے نال رابطہ کرو، میرا نمبر ہے 0305 9879779، 0305 9879779۔ میݙا اپݨا نمبر ہے، واٹس ایپ دا ایہو نمبر ہے۔ تے ہیندا وی تساں میݙے نال رابطہ کرو، اساں کشتی کراوݨا چاہنے ہیں۔ میݙے نال کافی دوست عزیز ٻیٹھن، سعودی عرب توں وی، پاکستان وچ وی۔ کشتی اساں عاصم موچی دی کراوݨا چاہنے ہیں گلو بٹ they نال۔ تاں تہاݙی کمال مہربانی ہوسی، محبتاں ہوسن فوجی صاحب۔ تساں میرے نمبر تے رابطہ کرو میرے نال، ساݙے کنے بیانہ گھنو، ساکوں کشتی لڑا ݙیو گلو بٹ نال۔ اساں تہاݙی ذات دی خاطر جھنگ توں تساں وے، اساں تہاݙی ویڈیو سݨی ہے سے۔ تاں فوجی صاحب کمال محبتاں ہن، تہاݙیاں مہربانیاں ہن۔ اگر تہاݙے کنے کم تھیندے تاں تہاݙا کافی احسان ہوسی ساݙے اتے۔ ساکوں یا کشتی لڑا ݙیوو، اساں جناب نال نمبر ݙتی ٻیٹھے ہیں، تساں نال رابطہ کر سڳدے وے۔ اساں اے وی کشتی کراوݨا چاہنے ہیں۔ جس ٹائم تساں آکھسو، جیڑھا ٹائم ݙیسو، جیڑھی ڈیٹ ݙیسو، اوں ڈیٹ دے مطابق اساں تہاکوں بیانہ کرݨا چاہنے ہیں۔ ساݙے